ثنا سونهين ٿي سائينء جي، آهي لوڪن جو لڄپال. ڪريم رحيم قديم عظيم، آهي جانب رب جلال. نازل ڪيائين نور منجهان، نبي نيڪ نهال. احمد محمد مدني مرسل ڪري، ڀلو مڪائين ڀال. پر منهنجي هن مذڪور جو، هڪ عمدو ٻڌو احوال. گهپي ڪري گهر ۾، اچي ٻوڙ وڌو ٻائيتال. ته منهنجو مان مٿائون، مون لئه سڀڪو ڪري سوال. منهنجو مان مٿائون، مون لئه سڀڪو ڪري سوال. توکي لسي سڏين لوڪ ۾، ٻڌ مائي منهنجو مثال. تون هلين ڪونه هوٽل تي، اتي منتي قرب ڪمال. کٽي مون سان کيٽو ڇڏ، ڪونهي ڪني تنهنجو ڪال. ٻه ۾ مرچ مصالا، ٻيو مشي پوي مال. ڳاڙهو رجي گڻ ڪيان، مون لشي ٿيان لال. اڙي تنهنجو مون سان تال، مور نه ٺهندو ملوڪ چئي. مور نه ويندو ملوڪ چئي، اهو فن تون تو مان ڦير. اڻانگو هلين ٿو عورت سان، تون ڪنا آهين ڪير. مون کي مارون کائن ملڪ جا، تو ۾ گندا آهي غير. هر ڪو مون لاء حيران آ، تو ڇو ويري وڌو آ وير. ڀاڳيا مون کي ڀلو سمجهن، تنهنجو ڀلو ناهي ڀير. اجايو اشراف سان اچي مئا وڌو ٿئي مير. اسان تنهنجي عزت ڪئي، تڏهن سهڻو ٿيو ٿئي سير. هن مون سان ڳالهاء. اسان تنهنجي عزت ڪئي تڏهن سهڻو ٿيو ٿئي سير. وٺ معافي مون مئيء کان ته کلي ڪيائين خير. آڪڙ ڇڏي ادب ڪر کڻ پريت وارو پير. اڙي ڍڳ ٿي هل ڍير نه ته بڇڙو ڪنديسانء بازار ۾. لڳي ٿو ته ڪني مان نڪري آئي آهي. ٽائيم به واهو گذري ويو هن مهل ٻوڙ مانيء جو ٽائيم آ صبح جو ڳالهائجانء. خبر تي مهل پنهنجي ول معافي وٺندي. شاھ بڇڙو ڪنديء بازار ۾، ڏي ڇڏي ڦونڊ ڦسي. مون کي امير کائن آسودا، توکي مزور کائن مسي. پر منهنجي ڳالهه ملوڪ چئي، ڪنهن ڏاهي نٿي ڏسي. هر ڪو مون لئه حيران آ، ڀري آ ٻوڙ بسي. مون کي مارو کائن ملڪ جا، تون ڪني آهين ڪسي. تنهنجي لئه لسي مون سان مور نه ٺهندي ملوڪ چئي. ماٺ ڪرڙي مهانڊو نه ٿي، مون تي وڏا نه ڪر وار. توکئون بڻياد منهنجو ڀلو، منهنجي لڄ رکي ننگدار. کير ابي جي خبر نه ٿئي، اٿس عاشق لک هزار. هڻ نه ٻوڙ ٻٽاڪون، ڌيان اٿا ڪو ڌار. خوراڪ جن جي کير واسي، پيئن ٻڌڻن وارا ٻار. صبح سان جي سڪي لڌا، منهنجي صاحب لهن سار. گرمين ۾ به گهڻو ڪري منهنجا اوطاقن تي ٿين الغار. تون آنڊرا ساڙيندو آن اشرافن جا، مان ٺريو ڪرائينديان ٺار. مان ڏهي هلان ٿي ڏيهه ۾، مون ته پيرن جا به پيار. شوخي ڇڏ، شرم ڪر، ڇڏ جهيڙي جي جهونگار. يا ته فيصلو ڪراء فضيلت سان ڪي چڱا وٺي چار. سائين سردار به ويٺو آ، تون فيصلو ڪراء ته ڀلي ڪراء. بسم الله. يا ته فيصلو ڪراء فضيلت سان ڪي چڱا وٺي چار. نه ته منهنجي هٿان مار توکي مفت ملندي ملوڪ چئي. هل بڻا مار تي به سنبري آ. هوڏانهن مکين جا ڀرڙا ٽرل وري مون کي ٿي ماري. سائين مار نه ملندي مون کي. اها تون شتي نه ڏي شاند. مون ۾ مزا اٿئي مڻي. ٻيو چس وڏي ٿي چاند. گوگڙو، گوشت، گوبي مون ۾. ٻيا بصر پون باند. مون ۾ ڪرڙا، مون ۾ ڪونئٽ. مون لئه ڪڪڙ اچن ڪانڌ، مون ۾ پاڻي، مون ۾ پالڪ، مون لئه ڏهه ڏهه ڪسن ڏاند، انڊا، امليٽ، چڪن برياني، ٻيا روسٽر اچن راند، قورما، قيما، ڪمال پٽ، ٻيا ڦوٽا ڦڪيون ڦاند، هيڏي نهار، ڦوٽا ڦڪيون ڦاند، مٽر ٽماٽا پون پٽاٽا، ٻيو سرهيون جيريون ساند، اڙي لونگ ٿوما لئه ڪن، تنهنجو بد بنياد، وڃ هتان وڙهواند نه ته ڏٺو ڪندوسانء ڏيهه ۾. تون ڏٺو ڪونهي ڇا ڏيهه ۾، تنهنجو ڀلو ناهي بڻ. هٿ ڇڏي هيٺ ٿي، ٿي ڳڻيان تنهنجو گڻ. اڙي ٺاهي توکي ٺيڪ ڪندو آ، منهنجو پٽ مکڻ. سواء سڻڀ سريلا، پوي ساڀ به ڪونه سڙڻ. گهر پنهنجيء ۾ ڀاڳ وندا، ڏيندئي ريس به ڪونه رکڻ. مزور به توکان موشو ڪونه، چئي چريو به ڪونه چکڻ. ڏهاڙي تو تي ڏت اسان جو، نه ته ٿيئي بنهه ڪونه بچڻ. پر جي منهنجي پٽ مکڻ جو هتي ڪنا ٿيو اچڻ، ته ڪنا توکي ڪشڻ مور نه ڏيندو ملوڪ چئي. اڙي ڪشڻ نه ڏيندين ڪيئن نه، منهنجا ڏيهن ۾ ٿي ڏس، ايندو ڏسي اسان کي، وڃ گولي ڇڏي گس، پرواهه ناهي پٽڙين جي، ٿي لسي وڃ تون لس، اڙي پوري نه پوندي. توڙي پالڪ سان، توڙي وڏا ڪرين وس، تنهنجي لئه لس، مون سان مور نه ٺهندي ملوڪ چئي. ٻڌي ٻٽاڪون ٻوڙ جون وٺي ڏيئي ڏنا ڏاڪ، تنهن به جهٽ مڪو جهاري کي دير نه ٿي دمناڪ، سو ته منٽين وٺي آيو مکڻ کي، جنهن جي هر جاء هلي پئي هاڪ، تنهن به چيس ته بڇڙو نه ٿيء، اهي ادا ناهن اخلاق، پريشان ڪري پوڙهيء جا تو چوري وڌا آهن چاڪ، ڪري لئه لسيء سان هڻ نه ٻوڙ ٻٽاڪ، سواء سڻڀ سريلا توکي گاريون ڏين گراڪ، ٻيلي مون مکڻ سان مذاق تنهنجي مور نه ٺهندي ملوڪ چئي. جنهن مهل زور نه ٿو لڳيس پوء وري مکڻ کي ٿي سڏ ڪري، ڀڄي اوارو ڪر جان ڇڏائي. مکڻ به ته منهنجو آ تنهنجو آهي اهو. اڙي مکڻ تون ماٺ ڪر پنهنجي پوڙهيء ڏانهن نه پئو. جي ميان طرف ٿيو آهين ماء جو ته مون کي ڀلڙا ڪونهي ڀئو. هيء هيڪاندي ڳالهه تان هٽن واري مون کي ڍولي ڏيندي ڍئو. اکر ٻڌ ادب ڪر توکي نه اچي تئو. چڙي نه مون کي چئو ته ٻيلي پيء تون ٻوڙ جو. ٻيلي نه سڏ ادا ٻوڙ توتي ته خلقون کلنديون کوڙ. الائي ڇو؟ اها جهونگار ٻڌي جهيڙي جي وٺي ڊالٽان ڀري ڊوڙ. ڀڄندي آئي باهه مان ته ڇڏ ٻٽاڪون ٻوڙ. گيهه ڊالٽان گڏجي اسان مکڻ کي ٻڌا اٿئي موڙ. صلاح ڪري سڀ سڻڀ اسان جڳ ۾ ڪئي آ جوڙ. تڏهن ٿيندي توڙ جڏهن وٺندين معافي مهيء کان. وٺ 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 لڄ نه ڪر. ادا مونکي لڳي ٿو ته معافي وٺڻي پوندي سائين. اشر ئي خراب ڪري ڇڏيو اٿئي. کٽي مٺي صفا شٽري هاڻي ته جارو ٿي وئي آ. دوستو وٺان ٿو معافي مهيء کان تو سٺو سمجهايو وٺان ٿو معافي مهيء کان تو سٺو سمجهايو مان ته ماسيء سان ڪئي هئي آڪڙ اجايو ڏاڏي ڏهي ڏک نه ڪجانء تو لسي رنگ لايو تون ڏهي هلين ٿي ڏيهه ۾ تنهنجو سفر سجايو هي فيصلو اسان جي فقير آ عباسيء وٽ آيو آڪڙ عزازيل ڪئي هئي. تنهن کي تڪبر تڙايو، شان ته منهنجي شاهه جو، آهي واليء وڌايو، ڪلمو پاڻ ڪريم تي، آهي پرور پڙهايو، مالڪ ملايو، اسان کي عربي ڄام عباسي چئي. دوستو هي لسي ٻوڙو وري ڏسون ته ڪاڏي ٿو وڃي همراهه يا ته مون کي ڏيندو.